السلام عليكم دماء ولا لها نقود حيران أنا جي ولا شيء هنا نحن نقول سلامة سلامها وقالسن السلام عليكم وإسلام كأه سلام بعدين ما أنت وحن ربا إن لابد دورتين إن ما دام عن بلنقات سميه بلنقات كي نكستو آذنا عن كبحوية إن ما دام عن ده كيسي ري قلين كيسي برمامج وكجري إيو سيدان خيس وصو قلي إيو دباتة إيو صو مرتي ما دام وبيج كي وكجري أنا كشاكين هاي وحن جعلستي إن كيس كريبو أن كس عضو الميجا أبهد إيو وناجي نجد حيي إيو حمانت ماشي كدن بيسي ما حد هسي مرتكز إن أسكدافنو أو صاحب كينا عبد بهاب عبد أني صو قلب برنامج كيس كيرتين اوكي فيري برنامج بانو السعودي ميل با او تقني ما حسيت ماشي او تقني اه ماشي او تقني واقعنا واحد واي واتان بهاي وحاسو دح قال هاي كيس قليل كيسي اي برنامج او دقيقة حالة دا المسكحروغ اي شاكلاس مركو عاس لا ما كنت يا هازبان على قول كده يا هازبان اديك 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 برنامج كادو كوسينيا اوكي كيس واك بحنينا ان قيبتو كسعود حواي لاست ات ومن تي ان ماركي ان كيس واك بحنا يعني كيس مال يدي سان كجلينا يا يا اوكي شاشه دينو قرا قرا بليز ان ما دام ان عنق ودنها لا ان دلي ان الهي كسكناته اله ما هذا اسكل الحمد لله ولله شكرا ان واحد عدي ان ان انيغا ان كو حسابته ما دام ان جوغو هير قلبيتكا ان ان فيري وقتي ايو حالته امركا اسكو جيرو وحان go'aan ku qaadanay aniga iyo ilmaheega aabahood inaan anigu uur leh cunugeyga maadaama la qalqalayo ii ma fiicno maadaama uurkana ee walaac iyo adduunyo ii dhibaato ee iga soo hogeyso marka wuxuu idhahay walaalkay macaan maan deeqay waxa ii dhali karta waa ii dhashay waan ku faraxsanahay lixdaa allah noo barakeeyo waxaan kaa codsanayaa inaad dhaktar u tagtid oo daawooyinka ka hortaga aad qaadsid adigoo maaragtay caafimaadkaada aan ka fikirayo waxaan dhahay okay sababtoo ah كيس قليه مديسي ناسيق عانا ما كنوغين ان ايك ايا اصو داتا مشين ليو نوغا اي بكاس وحاي وعص با قليين كا اي نولوش عصب او ويل كيغا غلاي مركا ان واحد عضي ان ان داووين او كورتاق اه او اوركا انقاتو ان اي مارتا ديك بح يقردو ان ان دكتر كي اولابتو دكتر كي عانيقي اي حاجي كيغا اسراعي جرن كيلي كي عانا دكتر اي مالا دا اي ايو نام بحاجي كيغا اسراعي جرن غير الله سيو aan dhaqtarka wuxuu noo soo jeediyay codsi ah aan maan deeqay maadaama stress cunuga qaliinkiis kugu yahay ma fiicno cabdiwahaab inaan ka xirno qaybta ilmaha oo inaan ku soo wada hadashiin oo ku soo tashitiin waxaan ku dhahay maya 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 ma laga xiraaya laakiin kan waxaan dhahay soomaali waaye soomaali ma taqaanaa maya naag marka waxaa dhaqtarada saaxiib camal ah ula hadlo waxaan ku dhahay kan soomaali waa afar naag inuu guursaday ciddiis ugu talagashaan bay marka xiro hadaa dhahad wale waxaan dhahay busa inta la igu imaana waxaan ka soo qaxay Soomaali inta la iga soo daba qaxay marka waxa iga xirnay ana istabaray sidii aan waqti u qaadan lahayn cunugeyga waqti u qaadan lahayn waxaan qaatay cirbad cirbada marka sawir waxa jirto sawiradeedu ku jiro hadda albumka saaran kaamiradooyin kala soo diray asxaabta taageerayaasheeda soo saaray heeso sawirkaas waxa 2010 ii koodi caata ahaysan hadda oo ahay cirbadii aan qaatay hal mar iisu dadka iisu qoray heblaay blog ka qaad waxay sameysay inta u tagtan soo weydiyo aniga dadka blog bulash uma saare ma fahantay sax dibdan ba hadda soo qortay anada blog ka saaraya ii wad sheekada marka waxa dhacday inaan cirbad qaato saddex bilood marka qaadan marka cirbad inaan qaata markaas go'aankayga wada oo dhaktarka odagayga waxaan dhahay oo dhaktaradu u tag balantay iga soo samee cirbada weela hadasho waxay tiri ma fiicneeno adi inaa iska xirtid maadaama lix caruur haysatiino adi waa talo yaroo waxay siisa oo asigana haya oo dhaho walaalkay cabdibahaab inuu wuxuu go'aan ku gaaray ilmaha iska xiro waxaa lagu soo siinaa waa taqaanaa formaa lagu soo siinaa kasoo fikiraa lagu leeyahay waa ramlo hana waa maqle maana wadamadiina sifiicada markii lagu soo sii waa inaa kasoo fikirtaa waa go'aan weyn go'aan yar ma aha foonkiisoo soo qaatay nin waxaa jiray ilmaheega markuu waddanka imaado uu ahay contact laakiin ani walaalkay camal ii noqday ninkaasa asina wuxuu ku qalqalay maadaama ilmana lahayn diinna noo lahayn waa beel walaa qorsho waa isbres uga dhig maande iska xir iska bixi qaybta ilmaha iska bixi hadduu iska bixi marka weligiis ma dhalaayo do you understand
أن مركا أن عبد الوهاب ويلك نينكي فورمليري كيو لب بوحي لما درين أنا قا إلى مركز عبد الوهاب يسوع ويري فورم كاسم بوحي ولا على جوانا إلى تهاي المها استحرايا أن أنا مكور بي أن نباتي رفاد أور إيو عنو جانا وحنا قندونا أنا أجين مركا لا بس ترى شو مركا جلي كرا ما دام داودين عادي بح كورده وحن كده هاي فهم كم درت ما يسوع عن هاي أنا أباهني هنا أقريا الرباي وحول بعد كره هاي سويت أو حدا بريم أما صادم بمدو الصوب بحاجة أسبتال كا وان صوب بحي هاي أنت قرو وصوب بحي مركان صوب بحي إن واحد فهم كي كان هو كان وان جح جح نحن كده سو دواو وحن كده سو دواو هدي الماء وحن ده هاي اسكب حسيت هذا ورتق في وقته لكن أنا جا وحن نقول دون ما أكتب بالآدرة هاي بروح هذا عكرت أنا ليح ده لأن إيمانك لا يقع هذا عنده عليه كلا أباه هنا هاي أنا كنوع هذا إشعل ما فهمي هذا أنا أقل بيجا كشرتت مرك هنا هنا واحد شفته كلها ودن كان سويدن إنها تهان شعلة ما لين تان أذا جا كتشح تشح ورقدي عنده أبو داي and iskadaaf aniga meel walba la maray saahilmaha aan u kala dheereysan lahayd waxa dhacday hadaan xasuusatiin youtube kana ka fiiriya wiil soomaaliyeed maan daqi raali noqo yaaha hal mar raali noqo garkay ku haysta qofa maanta lagu soo celinayo ee qaybta dalmada ah haddana waxay ugu la dhigan tahay in ay iska kay furto xataa dhaqtarkii markaas qorshaha ani ayada raali nooga ahay markii la saxiixayo labadeena saxiixna ayada xataa xalweer uga ma bixi karto birta ma dhigi karto ilmaan raba laakiin ilmaheega aanu fiirinaayo baa wuxuu yiri iyo meesha aan joogo aan waxaan ka tago dhahay ilmaheegi i xaaskeegi xaaskeega hadda nin kale ilmuu dhalo saawiri dadkeegi waalidkeena qaracan iyo tacsiix dhigtay inuu dhah markaasuu saax ilmaheega abahood wuxuu yiri wallahi ani dad waxba ma way iga geline لكن warrun bil aadan wuxuu rabaa noqona asaasan ku soo kiciyo kaale waxaan ku tusino ilaahay soo nooga qabtay waxaan dhahay idaha waa mahadsanta maadaama aan ka wada dhalan qabiil inkaar qabto dadka ilmahooda tiriyaan ku dhah tiris ma biilana dalka tiris haday dhal weys maxay u dhal weysay haday dhashay maxay u dhashay wax badan haday gabdho dhashay waxa leey gabdhiyo qaar ka ah leey maxay u dhashay gabdho wiil raadi ki dili lahay qoriga qaadan lahay lagu raadina marka maadaama ka dhalan wiil marka waxa dhacday in Cabdiwahaab marka inaan farxad iyo nolol aan wadaagno in maalin walba kalsoonida noo sii badanaysay ma aamini kartaa telefoonkayga markuu soo dhaco siduu rabo u qaban jiray anigana telefoonkiisa markuu soo dhaco oo meesha fadhinin waa qaban jiray weligay telefoonkiisa ma baarin waa igu wallahi waa igu bilaahi waa igu taalahay sababtoo ah aniga waxa ahay dabeecadan leeyahay maanta de hadii la doonin kara na kor saarnay ninkaada meesha stagnay qofkii idhaan ko block siya waxaan ku dhahaa waa ku yaa cusay han ugu soo yaacin qofka aan aan mac ku sameeyay hatta haduu ruu sheegay ma aamino aniga indhahay waxaan ku arko leen aamina dhagahay wax ma ka aamino en waxa jirta marka inaan aan nolol walba soo wada marnay oo farxad leh inta gabar farxad la siiyo ama wiil la si aan siiyo waan siiyay asigana waa siiyay ilaahay ba marqaati ka ah een waxaan ahayn halka aan wax kuuda bixin jirnay een wuxuu asi ogeyn aniga waligay ma bixin waxa asi aniga ogeyn asi waligiis ma bixin labadeena qofkii wax ogeyn ana wax ogeyo ana moriyan ah on dhahaba qofkan cawaalay birito caa laga yaaba atora atrisha ina iska dhigto oo heena manina waxaan dha waagi ma xasuusataa markii oo yaani waxa la iga diido waagi ma xasuusataa qofkii waag isna caawin lahay yaa adduunka waa nooga dhawaan lahay ma hanu haa maanta qofkan waa noo baahan yahay naga dhaaf iska sii qutur ilaahana siinaaye maasha allah ilaahay naxariistaas iska leh ma haddaasna ilaahay iska leh walaalkayga marka farxad badan marnay haddaad iga rumaysanaysid haddaad iga beenaysanaysid shan cunuga waxaan ugu soo dhalay muqdisho shantaba hal wiil shantooda waxa waaye laba wiil iyo saddex gabdhood isbitaalka soo saaray wuu la fowlan jiray waaliil fuulin jiray hataa shaqo kasta ma aadi jirin shaqo wuxuu dukaan aan qabna shaqo weyn ma la qabiyaa dukaan container aan qabna wuu xirayaa rukunaasa rukunka wuxuu dhaa xaaska istaal gala toddoba bil ka bacdi inaa imaada laga yaaba ani foosh waxaan ahay fuultiinka dadku jijibiyo toddoba bilood igu bilaada isbitaalka markaan daktar bashiir u tagana wuu iseexiyaa
مركا وإلى فريستا إسبتالك أنت ويلش حافظ دقنو أنت كل السلام عليك سنة كان إنه عاصمة جري مسيرة يقول الشيء وإلى فولن جري إلى هي إما قلايو وحن وحن حسوس تمالي مال ما هكمل إيه وحن جعل هاي قبل سعال قالي إيه شمس الدين وحو محمد ميام شمس الدين عن جعل هاي بانين wuxuu la yaabsaa ugu dhagdhagayo ninkeega oo iyo socsoconaayo markaas uu gabar adeerkay dhale oo ku leh soos shidaalka containerka shidaalka hoosii baajin oo iyo wiilal badan meesha ii soo deey qay wax leeli ii keena cuntada meesha la isku cunaa haye wuxuu dhahay taashada ino garaac haye ninkii wuxuu rabaa inuu ogaado Cabdiwahaab qabiilkiisa wuxuu la yaabay ninkan romantikada ah ee naagta foolinaayo waxaa dhacay markaa walaashayna wixii ku tiri wuxuu dhahay gabadha iyo wiilka isku cidmiya markaasay tiri ma kala dheero markaasay aan isbarane gabadha ay tahay gabadha waa suura badan tahay markaas wuxuu tiri magac ka maskiin ma reeraha suway markaa habar gidir waa saruur markaa is waa ninka ogaano ay ogow markaa wiilkana wiilkana xawaad la cadda waa Allah ka dhigee odayga waa xawaad la dadku ku qulqula لكن هاو حد قد بينا حوالا دادوا وين وزيرة إيه ما دا حيجي ساري ليه حماشة وجوبتي دادك ما وضع حماه على كل حال وحالا دا هاي نينكي حوالا ومخلع ها وابي استاقة بك في يومي اي مان داق وماشاس نهي بطبطكا هاي اي صاحب كان مركي اللي قد اقابا اي حسيس اقنية طب قصيناس baa yimid ani ma qaniini jir laakiin waxaan ka wada ku dhagay xanuun aan qabanay baa ku dhagay asna igu dhagow ilay yes ninka ayuu noo yimid inaagtiisana markaas waa la qalay ninka haye tuu nusaa istaaw niri war walaalum fiican tahay in adeerkay tahay gabadha ismaajida ay ka sheegtay ee war fiican tahay waa fiican walaalow tan ay gabadhaan xaaskaada way ayada waxa waa oolaada ku jiro moqtahay marka adii way ku jijibineysa yani aan la fahadana ne jijibineysa oo ilaa ay shadarad wa ku arkaya la socotay marka ayada ha iska foolatay ka fog aan doofi waxaan isku ugu daray ninkii iyo adduunyo ha waa dili lahaa yakii aad dhaxdi iga dhageey macaankaygi dhay waxaan ku dhahay kadaaib yaho ayuu qaan kale raadsaday or deemanka iska raadiyo kasoo ritay origa kartagaan haaraan yaho kana ana dalay bas odagayga wixii iska dhaaf ninkina waa isku naxwa u titiriya adiga meeshii aan ilmaha ku foolan jiray shan cunug waa la ila foolan jiray waxa nasiib ugu yeelan cumar dayax oo waddanka waqtiga ii waayahana kala waday Netherlands ku dhalay keesne marqaati waxaaba ka ahay gaalada yaba ka shahaadatabo heer xataa Rolanda Meg Donder House in loo kireeyo hotel kamid ee isbitaalka oo qayb la aado cuntada ku karsanay oo diiday wuxuu yirtan sariirta inaan gees kala jiifto waa ما ادي كريو الهي ما حدس كسكنات ولا شيء اذا جيسنيس انا ككنسده ما شاء الله فرح سومالي وهي انا ككنسده وح قصه او اي قبطه انا ككنسده ساس انا امن سنه الله انا مرقاتي ايجيا سبته اه ما قع وبحصد مالنتو اني كاحيا وحا وبخي معانك ملابك بنانك كو دهاي غدهان كو دهاي جيتكان كو دهاي سوقان كو دهاي دكانمدان كو دهاي وا ويدي كرتا ددك الى دغن دن حق dadka ila deganaa gobolka degmada hodan wiidi magaca Cabdiwahaab labo ma loo wici jirin qasab waxa ku ahay macaanka dhaqaal qosle marka saasa horta nolosheena ahayd abay macaan 2022 baa duuma timid baa waxa soo wactamay nin weyn oo maanta iimaan lahayn oo asiga la dhashay ee Cabdiciis Xasan la dhaho baa soo wactamay taleefanka ku qabtay wuxuu yiri niyo waa xanuunsanahay maadaama xanuunsanahay hooyada inay iga qabtidaan rabaa inaa imaatid oo hooyo igala wareegtid xilkeeda Cabdiwahaab wuxuu ku yiri haddaad xanuunsanta Allah ku caafiyo waa lagu daweynayaa shalay gabdhaha kasoo waday thank you maanta gabdhiya joogo waxay dhaleenaba 90kii dhashay haye markaas uu yiri wariyaha adina imaato hooyada heesid marabtid miya markaas uu yiri Cabdiciis oo dad walaalahan haye hadda xanuunsanta walaal waa lagu daweynaa
هايانه فرحية أما نمعه أدب واحد دلنا جوعان حتى هاي هاي ضد ما وين الشلة بأذاك السوق قادته ماشي اسمك كي تاجن تهاي بوحيري ها ناقت هذا إيو إلما هذا هاي ده مر بتدمية عاصية تهاي سانة تهاي نيكا أوده هايو ما لنتو عبدو هاب توي تلسنتين وندر لا إماري هاي يدس أسابي لاي داوى أساو سيناي الكا أنا ما قبوا الكا لا بحبوا فادو هلي سجاشري أفرت إنجليزي أنا أعتقد أنها هي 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 أنا أقول معك أنا أقول لك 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 سي إزيل وحويري إيه كسو بيحي هوايا سكر إنا كبارتد سكرتا كبارتد كسو بيحي مركاسو يير هوايا ويحي تيره دي غوز كليغا بيحيو غوز لي هي جيليو واي مركي الساس وركا مراسو ويحي إنو قسلي إنو كي مقلاي هادا ما أقان ودماشيق سن نمعيق يرفي عنو نمعقب واي مركاسو كنو إنو قسلي ويرو ما انداح ما غوزو ما قبت سيري أفكا وغل دقيت لا عانيقا أي een hooyo wixii tir hadii gooska leega bixinaa waa in la ii giliya ee hooyo tir way dhimaa tamaanta inaan been ka sheegin wiilka nool imaqlaayo hadda waxa imaqlaay wiilka dumaha gabadha abdullahi la dhalatay qabo markuu ninkii saas dhahayo an duqdi xanuun aan ahayo laba habeen ma seexanin ana soo booday een markaas waxaan ku jiifaa lugtiisan ku jiifaa fadhiga isla fadhina waxaan dhahay codka xir مركو حيرا حان ده هوي ولو قلنا كسر بيح حنون كادر وبلاقات مركاسو عبد الله حيري ما نداق بدا محيي قلنا ما يالله لعب ميه سدو كاس على لوجا قلنا هاد بقول دور قدر جوز دعوة باوراع هلا كسر بيح جوز كان هلو كسر قلنا يا كمركو حيري ده هاي ما قا جوز كلو كسر بيحيا وده هاي إن يو جوز كلو قلنا ما قواي وحير كر كما أقانا كان هدا بدتو معلن ديجا قصوا بباري تري سكرت إياه وحيلاك قصوا بباري تري and وحن جعله هو دهاي إنه كوكا سكنتن دولار أنا وحن ده معانك بقول أدر بقول على أدرى and نكي بريك بعد وحصوا وحتى مد ماشي وحويري دقل وحيتري لبقى لو الكوم يا إجا مكان اللي هي بوحيو أوش واقشانة توصل قال أوش وين غفر بطنات هاي صاحب كسال يسوي الديو حنا عادس كذي بده واقل نواك بحنا يا أدر أدر ما قوي بقول دولار ما هو ها نب الله فحنه نب ما لهنا هاي ولوجلي نقدي وأكو جوجنة إن عبد الله بحوا هاي إن ما نتو ندر لا إمادة لو كوني طبعا كي بيلكو بلاري إن إلا هو يكدي ما تمالين بلا عمل دين مالين دولة عمل دين وحاء أم قنها برتا إن مع أحمد كوجوغا ذلك مريكان كإتريلا إتريلا وتو لكن الميسة كباهن الميسة كباهن هو يدسنا كباهنات واحد جرمت عمر لده أو جو في سويسرلان كشقيستو أسنة شل المسينين مر أو دورة قيلس أو داول اسمو خبصة دماهنة واح بيل أما إن دخل عاف ما قل أما داود إلهي يعني مرقات إيجا عبد الوهاب يعني قاب حنيني أنت بدلنا عنك وحسو قال تشرين وصوتها عنك يا دبري تشري أو واحد كده دبري تشري هذا هو يدي اللي بكتي ما عندنا أنا دبري تشري هذه عدي صدق بكتي ما عندنا أنا دبري تشري
مادام عسيق شقادة أو شقيان إساس أو بدنين أنا جو حي أن سوق ليه أن مارت إله يسوق ليه أن إسلف هنو أن كده بريشرنا رياره هنا سين وقع قدين فرحة داس أنا جو كشرنا بالله وكون يا لبعتني يا لبدي سيدتي جانيوري باويل كان صار وعتمي ويل كان مركو صار وعتمي ويروريا أداد هذا حنون سنة وديب هاي هي أمي دي بعي ناقت على إلما هذا ما تحفظ اسم ماربتها عاصياتها وحورة دي أفلاجاتو أنا عبد الله بحنا كلها قف كان محشودة مركز مي مقلع أصير قط كان وحنا كحير تلفنك يودي كرك وجريدني ولا لو معانو استجي هاي كامحيو هاي هاي إلى هاي على هذا العديد وهذا توقع مركز دكتور حناخة عبد الله بحنا سمي كياب تلفك الجد مي وسوي على حير هاي كرت هاي كرت مركو ده هاي قفك قدك قفك لا كجرو قدك لا كجرو قدك أنا ما أوجين أنا عبد الوهاب ما أوجين قدك حبرت إن عبد الوهاب هو يدي سالو ديبي نينك سؤال أو ديبي هاي مياها ده هذا عبد الوهاب هو مي مقلة سها وكم مقلة هوي هذا دعاء ربتي ذو ترى وأنا صوب حدا أو كسو جرتا هلا أو أنا جه ساي ترى مركي هاي ساس ده هذا عبد الوهاب نحكي هاي مي مقلة ها أنا جا ما حقيقة باهنتا أو هسمة إما أنت ضد وهسطة قبل هذا فرحيو المه هذا الشيء وما أنت السلاشن كي محمس يا برقيب ده الشيء قبل وابد ما تجند الله كبر عبي سهر قرع كوجو قبل كير راي واحد جوكت قبل هذا كلا أنا ما حقيقة باهنتا هوي أنا بيل كسيو أنا داو كسيو إن هذا الشقة هذا صحيحي ومصو بحكره وقت يعني ووقت يعروته إذا أنك عشان لهاي عدو ويري waxay tiri habarta warran bixay ku soo suqtay adwaab meey maqle ha sagaashin jira ahay sagaashin jiraan ahay farduca ee farhaba ama ilmahaadi ee naagtaada ama aniga ina ihiisid oo soo gurtid abdubahab wuxuu yiri hooyo ilaahay ka bax hooyo ilaahay ka bax wuxuu dhahay ima baahnid hooyo aniga ku qoodiyo aniga bil ku soo diro قف كلام أنت أد كده هنتهي أما أكو حالين كرم جرو هاي هدان صباح جبدان ما ندق هاد كهرة تشبطي ترى كبلو حو قليني حتى الله ذهاي إن مش قيس وحي هالشيء نع يجدي بتاع وإلهي ده قصة قاضو إن هاي مالا قصة تجمع هاي ضد كيجي عروت إذا هاد وقت يعني كعشان لهاي ضد كان جدات كمرة ينتاجن هاي هاي وكبريا وحكو إمانا سدح بلاد كبعدي وحكو الجوجا لما تني سدات بري عليه وقريا وأنا كاسون قنا وعتري عدوا من مخلف دكت هذا مكوف ريع عاو هدان دين تكون مدعين نتري فرد دعائي فرحة بار أما إلما هذه ما ترى أما عنيك عدوا حالة داس إلينا كدئيس عدوا معها عاسي إلينا كدئيسي وانو إماري وحان كود هاي عبد الوهاب تلافنك إيدي بانده تلافنك بركو عبد الوهاب آن كقاضي وقوين هاي بان تلافنك قاضي مركاسان ده هاي إيد فاضمة مي مقلع كلمة دي إيد فاضمة عنده هاي نيوين وعبد العسيس اللي يره ده باعي ساس إيه قرده وأبي يسر ميرو إيد استمالها وحيري محاكو سوء لحق ليو يري تلافنك نايا إيك تلافك نايا نايا إيك تلافك عبد الوهاب كيا تلافك إيه دفي وريا حاس كي ما ساق ولا هذا يويري والو عزيا عزيمة تقاني عبد الوهاب كيا تلافك كل دقيق وحنا ده عبد الوهاب سك عبد عسيسو كمر ربي ماشى تاجن تهين إنه كل استاج مرة هو إيه دي هو يد دفاع ما كده كومر دي بعيونه مركان ساس كومر دي بعيونه إيه دي بسهينه بروح أقصو لحد لي أو إسخرينا إيه إلى الحق وآل ماشي وقول تشنع إلها جو معنا عمر كسر دحرنا وعمر عبد الوهاب وكيريا كان عبد الوهاب وكويا كان كلا حتى مكو دارك إنه قتل كوتشري لكن عمر كسر دحرنا وحيري عبد العزيز قبل وحدهم ششا أودي بهايو على هذا الشيء وحي كربته وحدا وما دي باي عبد الوهاب تلافك يروح أبو الدمير والوصول عليه عبد الوهاب قبان على التليفون كفضلا خبو هو يضع يلو أديكسن خبو
هاي ذا روما سجاش اللي جرتا أديجا وحن كأركدة أديجا حوله وقروح بدن أبورنا كله أنا قصدي عن الربا شمس الدين إنه يدوجو أيضا أكورب تا إن ما هكلم حكى عقله هاي ذا مكود هذا الصباح هاي ذا دعي هبار مكود هذا هاي ذا يعني ما ترتنا الما هذا يحاس كذا يعني قالوا ده هاي ذا يقوين عبدها مركا إريدا صدها أيو عاسني ما كماها حما عن كماها إن بيك الشيء جم الربا لكن ده يعدو يقان إيه حلو يقانه واسد ده ما متن قرابة هي هيو أو جبنا يا بعد يوم حد عادي إنه أو عبدها تلاف كي أو قط سنة أو ده إن أو يدب ها مركا سا هايا مركو يدب ها إن كي أو عد عسيس كي أو حيري أنا أو عبدها كي يدب هاي دي عندها عدنا مرة بعض في أفجاري دخلا وحدة على الله نحرس ما بيبين كم شيء جاي وحدة وحدة لنا فتورس ودينا كلا حال هطلع وما خلا كلمة دس وحي أنا لنا فتورة بقان دخلا وشيء وحنا لنا فتورة إذا فاضم ما خلا يا الله هاي إذا هذا مع ما قطعها عبد الوهاب ما أنت سدد جنوري لو خلاص إلا بدو واي إسل جنوري هدوكو إما وإما قبان كده aniga adigana ma tartameena ku dhah adiga adaa dhashay sida aniga jibsadiin dal nuushe aan u rabi umar dayax ii keesani ba adigana u dhashay aan ku dhah asigoo qurux badan oo nin weyn arkadayaan dhah adaa intaas ka soo dhigtay ma maqle ku iman oo ku heen afii masalix uu ku yahay inta aragtid waaga soo fasaxdid ninkayga ninkayga waay hadaa soo fasaxina afii soo ku yahay waxa mar qaatay iga الله سبحانه وتعالى وقيمة قايها إجليه باهرت مرقاتيه وحمرقاتيه أسيج عبد بهابة أو مال القيامة عن سوء استعجنا كلمة داس هي مال أنت قيامة أن مرقاتيه إلهي ملاقيه أني أسير صارنا إيه هو يدس إيه ولا ليس إيه كي قد كقولنا كناي كلمة داس إنا راح هو يدس عبد بهاب هاي الله هذا الحير هاي هذا جو أنك أجرت واي هي يا كو بيلاي مركزي تري ادي اسكداف بيلا غام ربا دركا سو قادو ايمو سومالي سو غور اجاب اصون راليك اهين با تليفك الو يغ دميو تاغنا وا لغ دمي و هو وعي هابريرتي سوبن او حد جوقت مريكانكا انت يغ دغيسني هلو شير غري مام سوبر ادان نباي مام سوبر او شيغي ما مصوب وحواء عبد الوهاب هبريت اسمعان أنا كان هو يدي اللي بعض وايد ما مصوب مركو عبد الوهاب وركو أشياء جاي قفل بمياله وكل جبتها سيد هون تأه ما مصوب جبر على الله تيم رأيكن كقولي ما تيجي النادي الله وافقشيو ما مصوب بحيث عبد الوهاب قفا أفر فرين أو حر حرا هو يضع سبته أه ما دي عكر تسوق جور إني أقول هذا ناقي الماء على هذا هاي إسكسوق جور أفهم هادو عبد عسيس هينكر إنه يدز شال قبلو كوضيع يا حدا نقولها ما هينا على الصباح هاي لا وقال ضلته بل وأجلا قطك وأتجايا وسوا بلص واحد لايا أنا جاين ما أنت هدا هذه حاجة تبتدي يا أمك كان عيضة رجع أنا يجو من أمريكان جو من سويسرلاند جو وبيل سيني نيت هذا وحور ده لكن ترى لها وضنا إذا كبيل سيسي مركب حاجة هذي أن سامرك وكمس أنا أكون ولا شيء أنا آدي إسلامتي وين بحدي ولا شيء ذي آدي وح صادهن إلهها إلوك ما مدي يا صلاة بتي عدوها من مخلة هذا ها أنا جوا صاهر لك ورك ولا يقعدون ويا كودي ما ندو وحيت ركود عيناي ما حاجة عشا أنا هبر روح ده شق عن صحيحي وقتي وقتي إلما صاك عين ويا وقتي اللي تذكر معها من دقف أو حوا برو وضطو أو جيس هنجرة جيس ديسكو هنجرة ما فهمت من دقف سحنا كرت معها ما جبت كلامك أو ذي ما جبتي ها ها ما جبت ترى يجيب حقارتي إذا برك يجي لك هذا الحمد لله إن إلهي ذي وحول البول يجيب لي فيوي الحمد لله وحده هاي مرك وحده هاي هاي أنا وحده هذا هذا حتى هذا ما هذا كري كونتركتي صحيح شقه and waxa aadaya bisha lixaad aan ku beegsanaya waa sida sharciiga wadanka ah waxaan la soo joogo kara 18 oo go aan baagna ku jiro waa wadankeena sharciigiisa
هبرين وحيت رح أرد بح هكية اللي هنا دكتور أنا سوبودي أفكر أفكر لو جاي أسوبودي هبر سوب أنا إيجا مرقاته مريك أنا يكون وشهي وحنده هبر سوب مي مخله هكون راعي عبد الوهاب طلع رمضان هو يدي سعي ترد دعائي هبار هذا مر دعائي هبار تاعن تاني المي يعني جي هاي هاي أنا جوين وإنه بحاء وحول بق دولة كتب هذا أنا حبت كون قراء عنها أنا وقه نور عين كيسي أنا لقى هذا هو يدس ما فهمي سه وإنه بحاء ماشي اللي يقول الشنا عينه وحاضو خبت كلمة داس إن أفكي قال سوق لي ما عن تاس ما مصوبا بين ما كاش هيك ماشي اللي يقول الشنا إلهها يا جوجا عندها أنا إذا فاضم ولي جاي بضع عبي بضع مدو اسكو ما كان يقول لك انت ما عندنا ايضو شفر الشنطه كبحيس ايضو كفر حسنته وحن كنا ما انت ويل كذا صوت البطي وين وبحا انا ما بي الى جوغاي رويدي صوره تاعنا صبحي وقهري سغالكا جانوري اهاي نيكا انا كرفنت اذا تولايو انا واحد سو قرا عربديس سكرتا مشيك سكرتا وسو قداي البديه سو بقصيا وسو قداي كرامة أدوك يا له أو كرك فرقريا وسو قداي ما مد وسو قداي المنيك كلا كرفنت إجدا والله مراك نجوا اترينا هذا عرورتي سان ويلش ويل كيس سان رنتو قداي مبل فون عندي باي أذكى إجا قايع صب محيط كرامة داوين أنا أفكر بين حارة عن كرايبة داهيو وبرسوينكي قفكي سناب جابي قفر صد بليس ما هيستي مبالكي إيقا هلعبو إيقا راعي دب إيقو سوعلي دقا عن لو داقي سدح بارسو أصاس إيه بان أو دقا إيقا واحد جرت مركا إنا سوماليا إلكتوني فرانج على هاي سفا عيدة إيستا ساقالكي بشي دولانكي عام بلابي وجانيوري لوكو لاتي لابدي سان أو دقا كو بحنانين لهاي وأنا أقول إن حاجة سريرة أنا سلجي فنو أو نيد إي هي نيد إلى هدلو كيس والبابا أنا حري شقدي أنا وعي أنا رفقي شقدي أنا بين وشاقي وحان كودا هاي ما دام لو قد وحير كفي عن هاي أنا وحان كودا هاي نيكي وحكو قصبي هاي سيدك دك إنو صومالي وكو آدو هو يدي ساحة نوصا هيا ويحنون سنتهاي لكن حنون سكران إيه معها ويا اللي ما يحنون عادي إيه واي ما خليها أيه حتى هو يده هاد كور وعلى قلي أيه لو سعوا يسي أنا جي إلى هنا وجوز الدنيا حنا عبد بهابو دخوا وحال ده كاذب مع شكر تاع طلع ناقني ماذا ماشي أهل قصوا بارو مركز سوا حال أركب منك يوصل دعاء هذا الوقت القدر وعلى قلي وعلى قصوا بحي منك هيا قبل هذا الجوجا قف درين تمرها أنا مركي أو ورك اللي سوق قد بينا واحد ده مع مذا وح على جي يابا ما دام مصر عنكر تلده هو يو كعدد إن هو حق ما وحافي عن بار موزر كإن لو كنترولو ومنك إيش مرك دخترك اللي دخترك يا مذا حق عن تصارت سو بحوله السجايا وعلى قلة هذا مرك مع مذا وح أنكو أنكو قارين ويل كده ودرو إنا هلم بيا واي مرك هالك استينا عني قطوع نعم واحد على مركز ولالكي معان سجالكي جانيوري إن دولان أو جلسان كو أم ببحين لهاي تكت كي أنجوي حتى أصيغ ما جلسانين واحد جوي ولا شيء زهرة عويل أوناكس ومال لأنه إسحاق عبد أسعد موسى أويل كذا جوي أيه أم إنجليز كسو جوينا وعندنا ورا تكت رقيس إيرادي تكت ساس إيرادي جو أم باك هاي جوينين جو إجهر بعدنا أم كدر مايا يا عبد الوهاب حان كودا جو ان باغان كو جرا لكن انيغا غولين جرا سبوت وحان ربا امرك ان انا دخل ان ربا ايدا ان ويلكه دبرك كسو دربخدو اي اي سو ديرتو الهي سو هيديو هيا اني قرشيه اساس واحد بعدن ان عبد الوهاب او جرا مره مرك بينا او شيغو ان باغا هي وا كو جرا ويلكه ساينا وحدي انا كو جرا ان اسو جرا يقانا عبد الوهاب كيا فريد انا وحان رقيس ان رادينو يا وحن ربا إنا قيامه أو باك أن أجرين قولة أجره هل يوتي مركو إده هو صول عليه هو يدي سوسو دعي سنة إنا أني باك أسو أجره فريد
أفريقيا دقيقة على كل حال واحد عادي سداد بيشة هبيك لبعتن إيو تدبر وح بحاجة كقرن على بعتي تدبر الجانيوري أنت يوني حسي كأهل المركز يا ولا بقول عتي لبعدي هيا سداد ده هبرت صار هذا الشيء سيعالك دولة أنا قالي إن قميتي يا وعي وحان أوشاجة إنه وحاجة وحاجة جي اللي هو يسحن وصلت إنه بحكو قصبي هاي قرر الشقادة وعي وحان كده هاي إنه بحال لازم وقفك لما قبان بالمخلق وحي أردن أصور رالي كأهان باقاني وحان لقر مردعس نصب مركز بحال كده عادة مركز إنتو نبحين إنه مارتي إنه ما عندك وددان كليه وهي أدبنجري وددان كليه ما عندك جو أنكو عشتو مايا دعاء هذا أنا وضع أنفعه دعاء أذكر لي كاس فمرة أنا كان وضع أنفعه سيد أنا كيجا أنا قربا عنو جيجا أنا أذكر أنا معانكو قربا وحيد هاي وقتن يدير السيد عير نقادن السيد سئي بيل كرتا أنا كوجو نمن كاسنا أنا وجدي فناي نحدين أنا كوجراي نكاس الميس إسكال أنا كذا معنا إسكال ما كبيحيا إلبي مساكين تواصل الرونس ماشى هواي ذا كوهين سا جبر جوكتو مرصدة مرصدة أنا جماعة ولا شيء جوين ملك حسن جورج نقول دكان وان نينك أن شيء جاي عندها جر حنا عندنا في جسم ودي جرو جبر لطلا لطاي أو ابتيس لطاي بلعبوا دري واحد